گوهر، گوهر بيهه ته سهي. منهنجو نه تو ۾ ڪم آ. مون کي ضروري ڪم آ. تون پنهنجو ڪم ٻڌاء. ڇو اکيون ڦيريون ٿئي گوهر؟ ڇو آخر منهن موڙيو ٿئي؟ مان توهان جو ڏوهه ئي ڪهڙو ڪيو آ؟ شمع تنهنجي سوالن جو مون وٽ هڪ ئي جواب آ، جيڪو مان توکي ڏيندو آيو آهيان. ڪو ڪم ٻيو اٿئي ته ٻڌاء نه ته مون کي تڪڙ آ. ڪم آهي گوهر. تون ڏسين ٿو نه ته وڏيري لائق جي آڪهه ڪيئن ڪڻو ڪڻو ٿي وئي آ ۽ هڪ ٻئي کان ڪيئن رٺا ويٺا آهن. ها مان ڏسان ٿو پر مان ڇا ٿو ڪري سگهان؟ اهو ته انهن جو گهرو معاملو آ. گوهر اتي نه تون پنهنجو ڪردار ادا ڪري سگهين ٿو. وڏيرو سالار به تنهنجي ٿو ٻڌي ۽ وڏيرو نادر به تنهنجي ٿو ٻڌي. تون انهن کي کير کنڊ ڪري ڇڏ نه. ها شمع منهنجي ٻنهي ڀائرن وٽ عزت آهي پر هاڻي هن ڳوٺ جو امن ڪڏهن بحال ڪونه ٿيندو. گوهر جي تون چاهين نه ته سڀ ڪجهه ٿي سگهي ٿو. مان ته چاهيان ٿو ته هن ڳوٺ ۾ امن ئي امن هجي پر جنهن ڳوٺ ۾ تنهنجي ڀيڻ سدوري جهڙي ندوري هجي ۽ سلطان جهڙا ڪم ظرف هجن نه اتي امن نه رڳو جهيڙا ئي جهيڙا هوندا. ائين نه چئو گوهر. سدوري ته معصوم آ، گگدام آ. تون ان تي اهڙا الزام نه هڻ. اهڙا الزام توتي ۽ مون تي ڇو نٿا لڳن؟ ڇو جو اسان اکر وارا ماڻهو آهيون. ڪم ظرف ۽ بي حياء ناهيون. شمع اهو سدوري تي الزام ناهي لڳو پر اها حقيقت آ حقيقت. نه گوهر اهو نه سراسر اکين جو ڌوڪو آ. تمام جلد اهي ٻئي برايون لهي وينديون. هن سلطان ۽ سدوري کي مان ختم ڪري ڇڏيندس. ٺيڪ آ، تون ادي گوهر جو ڀاء آهين، تڏهن تنهنجو چوڻ مان ڪيان ٿو. پر يار اهو چڪر ته مون کي سمجهاء. وري چڪر؟ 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 ڪهڙو چڪر؟ ڪهڙي چڪر ۾ اچي ڦاٿو آهين، پاڻ به مون کي به اچي ڦاسايو اٿئي. يار ڏس نه، سدوري مڱڻو مون سان ڪيو، شادي وري نادر سان ڪيائين، ها ۽ وري ٻي ڳالهه، پيار وري سلطان سان ٿي ڪري، ٻڌاء اهو ڪهڙو چڪر آ، مون کي سمجهه ۾ ڪونه ٿو اچي چمچن جي دعا سان. اهو سڄو چڪر بي حيائيء جو آ، هي بي حيائي جيڪا اکين ۾ بي حيائي آ نه انهيء چڪر. ان پرو ۽ صالحه کي ته خدا غيرت ڏي نه، هنن ۾ ته غيرت جو ذرو ئي ناهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.